بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. همبل أرضي الله برنا إسا همبل أريد أن أنت ترجم سيرمانك همبل ورائي تبصر فرعي همبل شقارها يديك يا ملاحظة شعب عضا أبنى همبل وزيادة وخبر الشرع سيقرأ همبل أدنال إسماعيل همبل يقرأ ملك السيدونات وقرمان ترسل بحيء إنتراس ومتعلمين بإبريكات دمانت همبل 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 بحسن الله إلى أساس مختلف أيضا يتمنى تشاهدنا أولا أولا لأحيان أنتم عدد تشجيع مثل بشير سوريا بحسن الله إلى أساس مختلف أولا أحسن الله بشير حفلة الكلاميين وحسن الله إلى أولا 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 معلمة أجانب كعاد أولا كلماتين يدعو كلماتين إلى عبد الأحباب آمين أبسوئين محمد أبايا يدخل بطاء الشيطين الكبير مرين وحكو ترين مرين تأكرين جامع على أبناء يجامع لها دلقاء مرين ويقوم بطرين عرضين وحبران حدودا مسلم إلى أقوم يوم يا عرب يقوم السجن مفر ومفر بطرين ما يجامع عبد يقال عقبات أعرف السلام ومحمد أبايا دمان تنفرق ونمر إن شاء الله إذا سوحكم يا حبريني هكذا هو حسين وأنتم جمع على كلام وحنور من الوري وهم جمع على أبناء محارية الدار وغني وقت ربيع الدار بعد مجتمع سؤال أن يقبل الله حين وقته وبها هل يسني كان يدري جمع على سؤال سؤال لا تخلص وجمع على الله إن الحمير كتعي كبس المالك لما وجمع عدوى اساسين نرسل هذا وصفه ابناء اسماعيل وحكم سنتين الى نبوته احترم الى نبوته قلت يا انا وقلت السر سيكون عسلاليا ولا حقيقة سلطان إلى أن أقوم دبلوماسية سياسة عالمك رول ويكا يارتا وعن سلاية هاي دبلوماسيتي يا سفارتي سلطان الله إحروش الدبلوماسية بطارك إلي شريك وحي لسي وصحة أوبار السنة أبو قوة أتمنى هاي كل سنة أبو أفضل براكك وشارك الله يسكت يلو إنتا قوصتين هذا هو الحبيب هاي شخصيا عاد مستوعب الآن يا سوالي يا كل هذا أي مستوعب الله ولا شيء لنا أراد الجارك يا وما خلاص لنا الله أراد الجارك يا عبد إسماعيل أبص على إزاي تولد المبتشون إلى شو ويب سايت أو كذا أو كشيء لنا أن عاد إسماعيل شخصيا أراد الجارك أقول لك أربع نقطة قف كستو وصلنا لنا ترى وعلى وجه العالم اليوم وعلى وجه العالم اليوم إنه بنت قوم كستو ما نتكلم على ذلك إنه نسكت هذا وأنا سويت أي إنتاج وأنا سكر تاني أفضل هذا أنا تعرف ما هو سويت أنا كم عدد يومي وحين تعلمت مصاب سنة وعيد ما كل ما لقاه ده تعلمته وحين تعطوه وحين سووه بعدين لقد كانت هناك حاله من الممكن تناسب الحشرات قف بنا ولا قف شيطان ولا ما تسلمان لانه حينها انديه
inta tiraani lagu daaqay ayaa ka badan dhibaatooyinka haysta. Kow, adduunyo cimilo isbedeshay oo abaar ka dhacaan oo weliba wadamada wajooyada geeska afrika loo baqayay, ilaahay waxaynu ku mahadinaynaa inuu ina siiyo sanado badan oo barwaaqo iyo roog iyo isbajoog oo abaar iyo masiibo iyo beri iyo goofaan mid yar u keenay. Ilaahay waynu ku mahadinaynaa. Waa laba, waxaynu harsanaa nabad ilaahay loogu deeqay dadkeenu ka horumaray. Waxaanu mahadinaynaa oo loo dadkaa weliyo olaa dhaqaalama haysta lama aqoonsana qalabka wax lagu baaro ee diyaaradaha guryar ahayn iyo satellites iyo electronics intaasoo dhanna aan lahayn ee ay ka soo gaadho tiknolojiyada horey bartay intaasna waa ugu goorta badan tahay ay naga soo gaadho ayaa haddana waxay ahayd dalka qura ee dalkiisa haddii la eego dalalka ugu efficientsa ugu arbaxsan badan hadduu dalkaa wax cadaawo isoo gaaro inuu iskoogta walaalayaal idinkoo ogow oo huruufta ciidamaheed waxaan walaal ku mahadinaynaa in xadkeenu oo dhasaarka uu sugan yahay oo aanu cadow u soo gusay ula soo gareeyay ay la taagan yihiin soomaaliyaan daris aan la jeclay inoo dalka lahayn eeyagoontaa waxaan ku mahadinaynaa in dalkeena kraalkaa oo qof muhimu ama dibdhoomo in maanta dowladooda dhammi boqolkiiba shan iyo sagaashan ay ku guuraystaan inay dadku soo qabto inay waxeedoo abtii satellite maya diyaarada xaraadiya maya kamarooyi maya waxaan cilmiga sheegaya maya iimaanka iyo sifadsooda ku garab soo qabtay waxaasoo dhan may karaynaysay waxaa ka mid ah adduunka oo dhan kutuba sanadihii soo socday saameeyey dalalkii ugu waaweynaa ee noota sheegaayo ee magacyaasha badan leh mid walba dhaqaalihiisii iyo noloshiisii iyo habkuu noolaa way khalkhashay soomaaliya waa dalka qura ee adduunyada ay islahayn ugu tegayaan ee ilaahayna uu naga yeelayo dhibaatadiisa ugu dhibashayan dhaqaalaheenana aanu saamaynin oo xataa shirkii soomaaliyaadka aan laga qaadin afartaas oo koof noo tagtay ilaahay waxaa lagu maalinaa aqwayaanka daayac mushtarka iyo ummadda masaasata ee taa inoo suurtageliyay inaan ku nolosto dal weyn oo aanu inflation iyo sicir barar ku dhicin adduunka maanta sarifkeedu shan afar sanadood kun taariikhda noo qaaday waxay ku badan tahay dunwalaaga dadkeena hadduu daayac mushtar yahay hadduu sarifle yahay hadduu boosiyo yahay hadduu dhaqaale yahay hadduu cashuur biixo yahay iyo iimaan qabka iyo kalsoonida aad isku qabsan nimcooyinka ilaahayna siiyay waxaa ka mid ah in ay noo suurto gashay intaasoo jaanqado inay intaasoo ardoonta qulida u dherjabay haddaynu waadinay intay raayi noolada loo waraagaa waqti loo baa qaadanaysa maxaa dhibaatooyinka u taagan dhibaatooyinkeena horta ee qaar waa dabiic oraay raad noo ku abuuro oo maskaxda loo sameeyey oo leeda khaliifatu lardi ilaahay wadada ibni aadam uu dhan isagu ka yahay maamulo adduunka ilaahay uu yidhi inay maxalliniyo dhibaatooyinka dabiicida ah ee imika jira ee soo jiray oo jiri doona dhibaatooyinka qaarna inagaa samayna dhibaatooyinka qaarna inagaa samayna dhibaatooyinka qaarna cadowgeena ina soo geliya dhibaatooyinka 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 ay ka mid tahay in dadku ay noloshooda wanaajiyaan facila ka baxaan wax bartaan noloshooda kor u qaadaan qof waliba ka bixigaa wax taro caalamkana wax taro waa waajib la saaran wuxuu sii saaran yahay inteeda xilka loo dhiibay wuxuu saaran yahay inta aqoontana ee xidhahay wuxuu saaran yahay ka garashada ilaahay u dhaweeyey ee aad xidhahay haddii taa ka ka jooga ilaahay wuxuu siiyey nimcooyinka ka mid ah bad iyo buur iyo dhul daaqsibeed iyo cadceed waxaa wey nimcooyinkiina ka faa'idaystay haddaan nimcooyinkeena u qaadno aan isweydino badda maxaan ka dheefna adduunkoodo maanta dadku doodaya ilaa wada macabada
هيبتدي الله ما أسوأ بحي أو يا شيء وحي هو كل شوية تمر وهم يقدر بحي نجي ترى معناه يقول بحي أنت جبتي له وحركة من كذا سير ما يبرع أقول تبي أنا مرة من هيك سنة والله بدو بيني شيء هل كان غير هذا هيك جبتي وهم ما أنا مستقبل كذا أنت بدر من وجهي البطن بدو الله يغني سمع الله بالله بدو الله يغني تشترك المركوبة ترك والوليه مواطن الصومال هل كنتم بني كرا هل كنتم كشف السكرا وبزنس العسل سنكرا ترك مواطن الصومال وخده هو اللي عبد الله يسعى بيتو آبا عبد الله يسعى قال كيبا بسوء عليه صومال لا يبقى في كل سوء يسعى وحن الدنيا أنا في كل يوم يابسو إلا العالم كل يوم يابسو إلا كبقائل كان يمريكري مرقب بشوه بفهمي أولا كل رسوه سيارباب وضع نبتين أبونا وغدرينه محايد كما خيري ما بين أبي رسكوه بفهمه إيه أبو وضوك يا حافظ حافظ حتى إن أنت هاتشمي كم بحيوان المشاكل وحقوق بمقر بمقر حيني وحقوق بمقر مرحلة قاعدة هاي مرحلة هاي وحقوق بمقر بمقر هلك وين مسارة؟ الشعر يقول عليه، فرت له تعلو، عيد الزوج تعلو، آخر شهر بحيي، هذا في كل اللي يبي، أنت لو تسمع تحسون صح، أنت عطك مسارة، عطك لو بيرتوي، أذن الله، الله، وحنا إن مركب الصوصة، وحصل الله يرضى، هذا كتاب المدرب، اسمه وحنا، كعنت المدرب. وحسن سيطرة تشتوك البطارة مركبين الدورة قلت فغيري مدين تشتوك البريد جميل ايه اللي راهو سوماين المحل الفرعي هدس سنبطار محايل قلوبة على النفخش وانا دورة عمر فضيع بكم حد وحدين هيدا شقاو خوري ايه تشتوك البطارة ولكن يجب ان يكون هناك الكثير من المشاهدات التي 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 يجب ان يكون هناك الكثير من تسعد أنت لو ما هي صلاة يا أرمي يا هل هذه يدك بين كسوف طلاشة الخاوة من الربيع من الدبلاو وحنا لا إله إلا الله دعت الله الموت على أهل الدبلاو يا أنتي حليه بحاجة في الدنيا أنت ما تورجني أنت وين تبين كل واحد كل كبير هذا كله إن استقبل الله وهم يستقبلون الله وحكروا شيئا ما كان هذا يا إن أري إن يوم تبي أسألها يسأل إن الموظف في مكان الحجاب وهذا قد كان ممكن أن يستقبل يا سقى القيمة سقى الدم وربنا إن ترى أن أسألها قد تسكت يوم تبتها أري ما خلينا بره وأيوة هذين واحد بيشة هذين ما كان يفرز بدرتهم وواحد حاجة بس خمسة قول بروبي دبي ساكا هاو كم حاولين أيا خبر مرأي أدري ولا أقول ولا أعلم واحد ترى حمله سو حمله سو ما عنده أما سوار الله ويكون دبي ما كان رحمة مرأي كذا كيل نبيز حمله أبو يحيى أنت هنا إيش رحلي أهو كشيء ولا قال لا قال بلد وأستسلم وتعلمنا أو أدنى عشان يعني كم تايج مقولات كلا بختار لي يوم علمي لي أوصل هم كلهم يجوروا من نام تخرج أسير وحش وحصل بحاي مكان ما شاء الله هبوا سبعة لاندرز أوش مشروعين بدو بيزنس مكمل ليها لا مش مكمل ليها سبعة يستوي وأنت يعني وحصل بحاي مكان ولا دري ليها إيه هم وهم كم يقول عليهم حتى إذا يسوون ده بعمله هكذا حرامي إنا سكرة تعلم وواج كفاية ومستوى كفاية إنا مولادون كثمين هي لم يبت
أنا أقول لك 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 أنا